السلام عليكم. مثل العراق نادي قوة الجوية بدوري أبطال آسيا يفوز على نادي الاتحاد السعودي وبقيادة بنزيما بهدفين اللي انتهت قبل قليل في أربيل. وش تقول على هاي المباراة؟ بصراحة يرهم جمهور غفير، أداء فوق الرائع، النتيجة 2. وخلي نشوف الإحصائيات: الاستحواذ 50-50، الأهداف المتوقعة 1.88 للجوية و0.9 للاتحاد، تسديدات على المرمى 5 للجوية وتسديدة للاتحاد، الضربات الركنية كما تشاهدون 4-1 للاتحاد، وما زال متصدر ب9 نقاط نادي الاتحاد، ويليه الجوية ب7 نقاط ويكون الثاني. ونشوف ردة فعل الجماهير بعد انتهاء المباراة وفرحة جماهير القوة الجوية، واكتبوا آراءكم في التعليقات، كيف شفت أداء نادي قوة الجوية؟ ولا تنسوا الاشتراك في القناة وتفعيل الجرس حتى يصلك كل جديد، واشوفكم بفيديو جديد. والف مبروك لنادي قوة الجوية و hard luck لنادي الاتحاد السعودي. دائما دائما رفعت، دائما رفعت راس الوطن الجويه، رفعت راس. ولا بنزيما، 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 اسمع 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 اسمع. بنزيما وينه؟ كسرنا عينه. بێگومان ئازیزان و خۆشەویستانم، دیمەنی ئاهەنگێرانی هاندەرانی شەهید فەرەنسۆ هەرێمی بەردەوام. ئەمڕۆ بینیمان هاندەرانی یانەی جەویە سەرکەوتنێکی گەورەیان پێشکەش کرد. ئاسیانی. زاوية زوز بنزيما وين؟ قلت لك الصبر، مو قلت لك على لاعب ضد داعش، لا بنزيما لا احنا الجوية نلعب ضد العراق، ولا جمهور اربيل كل العراق، يعني لحد قدرنا نحقق الفوز والجول والجمهور والجميع من اكبر واحد اربيل اكبر قوة جوية، وان شاء الله كل لعباتنا باربيل ارض الخير ان شاء الله. هلا جوية. هاي بقلاوه ولا مبروك الجوية. بنزيما وينه؟ كسرنا عينه. بنزيما وينه؟ كسرنا عينه. بنزيما وينه؟ كسرنا عينه. بيننا المرتاح الدولي، بيننا هاندەرانی یانەی قوە جەویە وەرگین، ئەوان دڵیان خۆشە لەگەڵ ئێمە، دەیانەوێ بەشداری خۆشیەکانی خۆیان بکەن. بێگومان ئێمە هەوڵدەین کە زیاتر بچینە نێو. مرحبا. مرحبا. شنو اليوم؟ لازم فرحة. الحمد لله والشكر، بسم الله الرحمن الرحيم. الف مبروك لجماهير الصقور خاصة، والف مبروك للجمهور العراقي عامة، لان هذا ممثل الوطن. واليوم شفتوا اداء ونتيجة، والف الحمد لله والشكر، وان شاء الله صدارة المجموعة الدور 16 ان شاء الله. بنزيما ماكو بنزيما. يلا صفي يلا. بسم الله الرحمن الرحيم، الف مبروك للصقور و hard luck الاتحاد، ويعني نتيجة واداء ما شاء الله يعني، وبنزيما وينه وكسرنا عينه. السلام عليكم. اول شيء بسم الله الرحمن الرحيم، تهنئة خاصة للصقور ولهذا الجمهور العريق اللي عانى بمعاناة الطريق والسفر والتعب، هذا كله ما همه، لا همه لا حر لا برد، جو بار بكل مكان، شمال جنوب وسط، احنا قادمون للجويه، بالليل بالنهار وين ما احنا قادمون للجويه. بنزيما وينه؟ كسرنا عينه. بنزيما وينه؟ كسرنا عينه. بنزيما وينه؟ كسرنا عينه. مبروك القوة الجوية، مبروك جماهير القوة الجوية، hard luck الاتحاد السعودي، وتقدم زين هذا انا اعتبره مرتبة ثانية، وان شاء الله القادم افضل، ويا رب التوفيق بالمباريات القادمة. بێگومان خۆشەویستان ئازیزانم، ئاهەنگێرانی ئەمە ئاهەنگێرانی هاندەرانی یانەی خۆجەوێ دەستیان پێ کردووە، دڵیان زۆر خۆشە. بێگومان هەوڵ دەدەین کە بچینە لێ هەوڵ دەدەین کە بچینە نێو هاندەران، هاندەران دڵیان یەکجار خۆشە. ما عنده شيء، خلي الهلال تجي والنصر يجي والاتحاد يجي والشباب يجي، السعودية شو عنده؟ خلي يجي هنا، نحن جوية والله العظيم جوية، الجوية كلها بعقد لاعب واحد، دقيناهم اثنين، والله اثنين قليل عمي، والله ثلاثة، والله ثلاثة. كريم بنزيما جيب براسك، كريم وينه؟ واحد اثنين، كريم بنزيما وينك؟ واحد اثنين، كريم بنزيما وينك؟ واحد اثنين، كريم بنزيما وينك؟ بێگومان هەوڵ دەدەین. بنزيما ما يقع علينا عم والله. تمام عم والله ما يقع علينا. احنا اللي اسسنا الملعب واحنا اللي نلعب فيه. ما يقدر عليا بنزيما خطيه، ما يقدر عليا. تمام بێگومان دڵیان زۆر زۆر خۆشە، ئەوان دڵیانەکە بنزيما بس خيصه. على راحتك على راحتك، يلا احتفال، يلا احتفال، اريد اشوف فرحكم، اريد اشوف فرحكم، يلا يلا يلا، اريد اشوف فرحكم، يلا اريد احتفال، اريد احتفال شباب. انا اشكرك على عزيزي عزيزي بێگومان بینەرانی بەڕێز خۆشەویست. اسالني اشوف اليوم فرحه هواية. والله طبعا استمتعنا بالمباراة. خلي يصورني، وين المصور؟ المصور موجود، صورني. طبعا استمتعنا اليوم بهذه المباراة، كانت مباراة. بێگومان ئازیزان و خۆشەویستانی پەیجی ڕووداو سپۆرتس، لەگەڵ ئێوەی خۆشەویست بەردەوامین لەگەڵ ئێوەی خۆشەویست. ئەو دیمەنانەی ئێوە دەیبینن بە شێوەیەکی ڕاستەوخۆ دیمەنی هاندەرانی یانەی جەوێیە، ئەوان دڵیان خۆشن بەم سەرکەوتە. سڵاو دەبێت. سلام ورحمة الله عمو، احنا جايين من الموصل مشجعين نادي القوة الجوية، بألف مبروك الفوز، وان شاء الله نعيدها، وان شاء الله 6 الاخرى هولير يلعب بدوري ابطال اسيا ان شاء الله. شكرا جزيلا. بەڵێ خۆشەویستان، تحية للمنتخب الجوية ورفع معنويات كثير، وشكرا على حضوركم في هون، كان كثير مرة حلو، الله يسعدكم يا رب. بێگومان هاندەرانی یانەی جەویە وردە وردە دێنە درەوە، بڕیارە ئەمڕۆ پاشکەبێکی دیکە ئاهەنگێکی گەورە لە شەقامی ئیسکان ساز بکەن. بێگومان دڵیان زۆر زۆر خۆشە. سڵاو دەبێت. سڵاو، پیرۆزی بۆ قوە جەویە. ها عادي، مبروك مبروك ابطال. مبروك عینی. بێگومان دڵیان یەکجار خۆشە، بینیمان چەپڵە لێدەن، دڵخۆشن بەوەی کە تیپەکەیان سەرکەوتوو بووە. هەوڵدەدەین کە زیاتر هاندەران. مەرحەبا، شلونكم؟ حبيبي اهلا وسهلا، مرتاحين الحمد لله والشكر، وملعب اربيل ان شاء الله فاتحة خير على الجوية، وشكرا للمحافظ اربيل، وشكرا للجمهور الاربيل الساندونا والوفا ويانا، ورحم الله والديكم وما قصرتوا. ممنون عيني ممنون بێگومان. رسالة، اصبر، رسالة كريم بنزيما، رسالة ثالثة، تصبح على خير، شوفك بالاحلام ان شاء الله. مرة لكم اقولها، لا يمثل العراق خارجيا الا الجويه، الا الجويه، الا الجويه. دقيقه، الزوراء والسفانه. يلا اريد اشوف فرحكم. الف مبروك الى نادي العريق، اعرق نادي بالعراق. قل له وين بنزيما كسرنا عينه، وين بنزيما كسرنا عينه. اول شيء بسم الله الرحمن الرحيم، الحمد لله اليوم اللعيب لعبوا بغيره ولعبوا واداء ونتيجه، وهذا الجمهور راح يرجع فرحان وفايز، والحمد لله والشكر، ونشكر اللاعبين والكادر التدريب على هذا الاداء الجميل. واحد. وعدتك اني بالبطايق. بەڵام هیوادار بووم بنزیما گۆلێک بکە، بەڵام ئەویش نەیانهێشت. بێگومان ئاهەنگێران بەردەوامە. ئازیزان و خۆشەویستانم، هەروەک دەیبینن ئاهەنگێرانی هاندەرانی یانەی جەویا بەردەوامە. هەوڵ دەدەین بچمە نێو ئاهەنگێرانی یانەی جەویا. بێگومان ئالێرا هاندەرانی یانەی جەویا بەردەوامە. بێگومان چواردەوری من هەموو هاندەرانی هاتو خلطنا خلطنا. بنزيما وينه؟ كسرنا عينه، بنزيما وينه؟ كسرنا عينه. بێگومان ئالێرە خۆشەویستانم ئاهەنگێرانی هاندەرانی یانەی جەویە بەردەوامە. ئەو دیمەنانێ وين الاحتفال وين؟ بێگومان پێیان دەڵێم کە يا الله، اللهم صل على محمد وال محمد. بسم الله الرحمن الرحيم. احب اهدي هذا الفوز مال الجوية هذا الجمهور الجاي من بغداد ومتعني زين وقاطع طريق، يعني اشكر كل اللاعبين قوة جوية واشكر كل الجماهير على هذا الاداء الراقي، وان شاء الله دائما، ان شاء الله دائما. المايد بيت مو جوية، المايد بيت مو جوية.